السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. جسبر تكونوا بخير وعلى خير وفي صحة جيدة وتكونوا ملتزمين بالحجر الصحي وراكم تطبقوا في التعليمات اللي وصات بها وزارة الصحة للوقاية من هذا الوباء. حبيت اليوم نهضر لكم على هذا المرض لو كوفيد 19 ونشرح لكم شي هذا المرض. على بال بلي كاينين ناس بزاف تهضروا عليه وداروا دي فيديو، مي هاد المره قلت نديرها انايا ونهضر لكم عليه اما بروبر فاسون ونفتتح قناتي بهذا الفيديو. في كو هاد لو مومون اي غير الهضره عليه الدور، دونك ما حبيتش ندير الفيديو الاخرين، قلت ندير الساعه هاد لا فيديو ومن بعد ندير نحكي على مواضيع اخرى. دونك رايحه نهضر لكم على لا ديفينيسيون دو مو فيروس ولا دو فيروس. رايحه نهضر qu'est-ce qu'un coronavirus, qu'est-ce qu'un Covid-19, comment il se propage-t-il, les symptômes تاعو, comment on fait le diagnostic et comment réduire le risque de l'infection. جسي نهضر بالمختصر المفيد باش ما تكونش لا فيديو طويله عليكم ولا ثقيله عليكم، وجسبر ثاني انكم تكونوا تستفادوا منها que ce soit الناس كامل ولا مي كونفرير اي كونسور ومام اللي رايحين يقراو على هاد لو فيروس وهاد لا مالادي تكون عندهم اون دي جينيرال و ان ريزومي عليه. دونك انا راح نهضر en français et en arabe en parallèle. Donc premièrement, qu'est-ce qu'un virus? Donc un virus est un agent infectieux nécessitant une hôte, souvent une cellule, dont il utilise le métabolisme et les constituants pour se répliquer. معناتها الفيروس هو عامل ممرض صغير لا يمكنه التكاثر إلا داخل كائن حي أو خلية اللي يستعمل الأيض تاعو ومكوناته للتكاثر. يسمى لو فيروس ما يقدرش يتكاثر وحده، لازمو يكون متصل على خلية أو كائن حي باش يقدر يتكاثر. والفيروسات هي عوامل قلناها بلي عامل ممرض صغير جدا، اسمه ما قدروش نشوفوه بالعين المجرده. كاسكان كورونا فيروس. قبل ما نبدا نهضر على الكورونا فيروس حبيت نحطكم في الصوره باللي دونك قداه من الناس قاعدين يقولوا ما كناش نسمعوا بالكورونا فيروس اي تو. دونك كورونا فيروس، donc les premiers coronavirus ont été identifiés au milieu des années 1960. Mais il existe plusieurs types de coronavirus. Donc, qu'est-ce qu'un coronavirus? Les coronavirus forment une vaste famille de virus qui peuvent être pathogènes chez l'homme et chez l'animal. On sait que chez l'être humain, plusieurs coronavirus peuvent entraîner des infections respiratoires dont les manifestations vont du simple rhume à des maladies plus graves, comme le syndrome respiratoire du Moyen-Orient et le syndrome respiratoire aigu sévère. Le dernier coronavirus qui a été découvert est responsable de la maladie à coronavirus 19, le Covid-19. اسمه فيروسات كورونا تشكل عائلة كبيرة من الفيروسات اللي قادرة تسبب ضرر للإنسان والحيوان. عند الإنسان كاين عدة فيروسات كورونا قد تسبب عدوى الجهاز التنفسي، والتي بدورها قد تؤدي إلى من إنفلونزا عادية إلى أمراض خطيرة كمتلازمة الشرق الأوسط والمتلازمة التنفسية الحادة الوخيمة. يسمى لي كورونافيروس راهم عائلة كبيرة من الفيروسات. هاد الفيروسات قادرة تسبب لنا ضرر بالإنسان والحيوان. هاد الضرر قادر يروح لنا من سامبل غريب، من انفلونزا بسيطة حتى الأمراض خطيرة كما متلازمة الشرق الأوسط والمتلازمة التنفسية الحادة. وقلنا بلي آخر فيروس تم اكتشافه هو لو كوفيد 19. وشي هذا لو كوفيد 19 ou qu'est-ce qu'un Covid-19? Le Covid-19 c'est une maladie. La Covid-19 c'est une maladie infectieuse causée par le dernier coronavirus qui a été découvert. Ce nouveau virus et cette maladie étaient inconnus avant l'apparition de la flambée à Wuhan en Chine en décembre 2019. اسمه
وش هذا لو كوفيد 19 هو مرض معدي تسبب فيه آخر فيروس اللي اكتشفوه في ديسمبر 2019 في ووهان اللي موجودة في الصين. Comment il se propage-t-il? Donc le Covid-19 est transmis par des personnes porteuses du virus. La maladie peut se transmettre d'une personne à l'autre par le biais de gouttelettes respiratoires expulsées par le nez ou par la bouche. Donc par le biais de gouttelettes respiratoires expulsées par le nez et par la bouche lorsqu'une personne tousse ou éternue. Ces gouttelettes peuvent se retrouver sur des objets ou des surfaces autour de la personne en question. On peut alors contracter la Covid-19 si on touche ces objets ou ces surfaces et si on se touche ensuite les yeux, le nez ou la bouche. Il est également possible de contracter la Covid-19 en inhalant des gouttelettes d'une personne malade qui vient de tousser ou d'éternuer. C'est pourquoi il est important de se tenir à plus d'un mètre d'une personne qui est malade. Donc, كيفاه ينتشر لنا هذا الفيروس ولا هذا المرض اللي هي لا كوفيد 19. هذا المرض ينتقل من إنسان حامل للمرض، ثم تنتقلنا من إنسان هذاك المريض إلى إنسان آخر اللي هو سليم بواسطة هذاك الرذاذ اللي ينتجلنا كي باغ اكزومبل نعطسو ولا نسعلو. هذاك الرذاذ قادر يقيس لنا لي زوبجي اللي راهم من حول هذيك لا بيرسون مالاد، باغ اكزومبل طاوله او كل حاجه، اي حاجه من حول هذاك المريض اللي عطس لنا ولا سعل. كيما تجي اون بيرسون وحده خلاف تقيس في هذيك لا سيرفاس وتروح تقيس في عينيها ولا في خشمها ولا في فمها، قادر ينتقل لها هذاك لو فيروس. ثاني قادر يكون انسان مريض يتحدث مع انسان اخر ويعطس ولا يسعل، هذاك الرذاذ قاد يروح لنا لا بيرسون اللي راهي معاه وهذاك قادر يستنشقها ولا يروح لها تقيسو وينتقلوا هذا المرض. عليها نقولوا بلي المسافه بين انسان وانسان اخر لازم تكون على الاقل متر بيناتهم باش نيفيتيو هاد الانتقال ونيفيتيو لا بروباغاسيون تاع لا مالادي. دونك il est important كي نعطسو ولا نسعلو نغطيو الانف تاعنا والفم تاعنا بان بابي موشوار ولا بالمرفق راح نتحدثوا عليها بعدا كيفاه نقصوا من خطر العدوى. On parle des symptômes de la Covid-19. Donc les symptômes, on a des maux de tête, une fatigue intense, un écoulement nasal, une toux sèche, maux de gorge, douleurs musculaires inhabituelles et des difficultés respiratoires. Surtout les cas sévères, نلقاو une pneumonie et une difficulté respiratoire اللي هما الالتهاب الرئوي وصعوبة في التنفس. واش قلنا من الأعراض تاع فيروس كورونا هو الصداع في الرأس، الكحة اللي هي نقولوا السعلة وديك السعلة تكون جافة، عندنا ألم في العضلات، الحرارة الحمى دونك لا فيفر، صعوبة وضيق في التنفس. وهاد الأعراض تبان من 2 حتى ل 14 يوم، ça dépend. Donc comment on fait le diagnostic de la Covid-19? En cas de suspicion, نروحو لوبيتال. في لوبيتال يديرو ان بريلافمون هذا نديرو un prélèvement nasal à l'aide d'un écouvillon spécial et on prélève. C'est une technique invasive et qui est indolore à l'aide d'un écouvillon spécial. L'écouvillon spécial, c'est une petite brosse اللي نديرو بها لو بريلèvement. ندير هذا البريلèvement من الانف بواسطه شغل مسحه، un écouvillon spécial.
Et le diagnostic se fait par la méthode PCR, اللي هي réaction de polymérisation en chaîne. Le diagnostic il se fait à l'Institut Pasteur d'Alger. Le PCR هو تفاعل البوليميراز المتسلسل اللي نديروه في معهد باستور بالجزائر واللي متواجد في ألجي. وزادوا داروا une annexe à Oran et bientôt à Constantine. Comment réduire le risque d'infection de coronavirus? Premièrement, se laver les mains avec de l'eau et du savon ou un désinfectant à base d'alcool. Se couvrir le nez et la bouche en toussant et en éternuant avec un mouchoir ou en fléchissant le coude. Éviter tout contact étroit avec une personne présentant des symptômes de rhume ou de grippe. Donc, كيفاه نحميو نفسنا من خطر الإصابة بفيروس الكورونا؟ أولاً الحرص على نظافة اليدين بالماء والصابون أو بمطهرات تحتوي على كحول. اسمها نغسلو يدينا بالماء والصابون. أنا جو فو كونساي باش تغسلو يديكم بصابون تاع الطرف سامبل. إذا ما كانش كنتو برا ولا ما عندكمش الماء والصابون اتليزيو ان جل المطهر اللي فيه الكحول. تاني حاجه كي تعطسوا ولا كي تسعلوا نغطيو الانف تاعنا والفم تاعنا بان بابي موشوار ولا بالمرفق. نجنبوا الاختلاط مع اشخاص اللي تبدو عليهم اعراض الاصابه باصابات على بلا غريب et tout. Donc نيفيتيو تو كونتاكت معاهم. وانا نقول لكم la meilleure prévention c'est de rester chez soi. اقعدوا في دياركم ما تخرجوش. Je sais que c'est une période très difficile mais ça passera et inchallah tout va bien. Inchallah. كما قلت لكم قبل il y en a plusieurs coronavirus. Et هذا le Covid-19 يشبه d'autres coronavirus اللي تسبوا في le syndrome du Moyen-Orient et le syndrome respiratoire aigu sévère. Donc حبيت نهضر لكم على هادو باش تكونوا على بالكم واش هي هاد لي دو syndromes ونمد لكم une idée générale. Donc premièrement نبدا بال syndrome du Moyen-Orient. هذا السندروم هو متلازمة الشرق الأوسط اللي ظهرت أول مرة عند مريض في السعودية عام 2012. كيف هاد انتقل للإنسان؟ هاد الكورونا كان الفيروس كورونا فيروس كان في لي شوف سوري في الخفاش. من الخفاش راح لنا لي درومادير اللي هما الجمل ومن الجمل انتقلنا إلى الإنسان. Jusqu'à maintenant, le mécanisme qui انتقل من les dromadaires l'insan, il est jusqu'à maintenant inconnu. Concernant le syndrome respiratoire aigu sévère أو متلازمة تنفسية الحادة الوخيمة, هاد le virus كان كما قلت لكم كما le syndrome du Moyen-Orient كان في les chauves-souris. من la chauve-souris انتقل les civettes. Les civettes هما je sais pas كيف يسموهم بالعربيه مي راهم يشبهوا القطط هما قطط الزبادي اسمهم حاجه كيما هكا. المهم من لي سيفات انتقلوا لنا للوم اي دونك اكتشفوه اكتشفوه لاول مره في هونغ كونغ en Chine في en 2003 في 2003. كاينه une grande similitude اسمها شبه كبير بين le Covid-19 et le SRAS, le syndrome respiratoire aigu sévère. Ou le Covid-19 كان في la chauve-souris. من la chauve-souris رحنا le pangolin رحنا l'homme. Bien sûr, le mécanisme il est inconnu. Donc, en cas de suspicion d'atteinte, faites une auto-quarantaine et contactez 3030 pour une orientation et une prise en charge adéquate. Inch'Allah ربي يرفد علينا هذا البلاء ويشفي الناس اللي تقاسوا به. وانا نقول لكم اقعدوا في دياركم
14 جور مدات ما جابت اسمها نقعدوا و نقعدوا في ديالنا نحميو روحنا ونحميو الناس اللي من حولنا وان شاء الله تو ايغا بيان وربي يرفد علينا هذا المرض. J'espère ما كنتش ثقيل عليكم. J'ai essayé de résumer le maximum et n'hésitez pas de me laisser vos commentaires. Si vous avez d'autres informations, n'hésitez pas de les citer en commentaire. ما تنساوش تابونيو في la chaîne YouTube ou في Instagram pour plus de vidéos باش يوصلكم d'autres vidéos et salam.